حضرت سامعین محترم، اللہ تعالیٰ نے مظلوم کربلا مجلس عزا کا اعلان سماعت فرما لے۔ بڑا مشہور معروف جلسہ 11 جون کوٹلہ کالو مجلس عزا ہو رہی ہے، جس میں ملک پاکستان کے نام اور مذاکر نظام خطاب فرمائیں گے۔ تمام مومنین سے شرکت کی اپیل ہے۔ ایک اور مجلس عزا کا اعلان سماعت فرما لے، 21 ربیع الاول دربار پیر سید ابو الخیر نولہ خزاری رحمۃ اللہ علیہ، وہاں پر مجلس عزا ہو رہی ہے۔ زہر انتظام زواد ظفر اقبال، تمام مومنین سے شرکت کی اپیل ہے۔ اب آپ کے سامنے سید الذاکرین بحر المصائب مفسر غم سید عمر عباس ربانی صاحب فضائل المصحف محمد و آل محمد بیان فرمائیں گے، اور ان کے فوراً بعد پیر سید مرتضیٰ شکاف لوٹے والا، اور ان کے بعد قاری القصائد ذاکر علی عمران جعفری صاحب، اور ان کے بعد سید الذاکرین سید مشتاق حسین شاہ جنگ، اور ان کے بعد چودھری آصف رضا گوندر صاحب، اور عرف آخر پر سردار خان تقی عباس قیام ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔ تو اب آپ کی سماعت نظر سید الذاکرین بحر المصائب مفسر غم سید عمر عباس ربانی صاحب فضائل المصحف محمد و آل محمد بیان فرمائیں گے۔ سید بادشاہ کی آمد و استقبال کے لیے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدر حسینیت، حسینیت یدیدیت، یدیدیت۔ سید بادشاہ کی صحت و سلامتی کے لیے بابا دے بلند تر صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد وایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد بابا دے بلند صلوات۔ دعائے وارث کائنات پر پورے قبول فرما، بانیان دا پر خلوص تمام بارہ بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرما۔ مومن مومنات و بیمار مالک صحت دے، بحیات کو مالک مکمل شفا دے، بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند فرما۔ بادشاہ دا ظہور ہوئے، میری سین دا گھر وسے، تواڈیاں ساڈیاں اکھیں دیکھیں۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں۔ انشاءاللہ بشرطے زندگی 6 جون ٹھٹھا کر لاں دا، بہت بڑی مجلس ہو رہی ہے، کافی ذاکر حسین بانی دی حیثیت ساری حاضری بھی ہو سکتی۔ انشاءاللہ 11 ذی الحجہ بھائی گدا حسین مرحوم انہوں دے ڈیرے تے مجلس ہو سی، کافی ذاکر حسین اسیں نوکری حاضری بشرط زندگی دے سو، مناسب سمجھو تو صلوات پڑھو۔ جو جو مومن بیمار ہیں اللہ دے صدقے صحت دے، تنگ دست ہیں اللہ وسیع تر رزقے حلال دے، جو بچیاں بچے پڑھ دے مالک کامیابیاں کامرانیاں نال نواز، میری قوم دے جو بچے بے روزگار ہیں اللہ برسر روزگار کر، جو بچے غیر ممالک ہیں مالک باخریت رکھے۔ اچھی سلوات پڑھو بھائی۔ ولا تکلیف کرو
सलवात पढ़ो। अजीम इबादत है, सलवात सारे पढ़ो बाबा।
ਵਸਦਾ ਰੱਖੇ ਯਾਰ ਤੁਹਾਡੇ ਬੱਚੜੇ ਜੀਵਨ ਹੁਸੈਨ ਕੁਰੋਵਣ ਵਾਲੇ ਜੀਵੇ ਅੱਲਾ ਭਾਵੇਂ ਆਸਿਫ ਮਾਲਿਕ ਅਰਸ਼ਾਂ ਦੇ ਰੰਗ ਲਾਵੇ ਸੀ ਮਾਲਿਕ ਬਦ ਨਜ਼ਰਾਂ ਤੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖੇ ਸੀ ਭੈਣ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖੱਤ ਲਿਖਿਆ ਸੀ ਮੈਂ ਜਲਦੀ ਕਰਾਂ ਤੁਹਾ ਕੋ ਸਲਾਮ ਹੈ ਯਾਰ ਤੁਸੀਂ ਇਹਦੀ ਗਰਮੀ 'ਚ ਇਹਦਾ ਸੋਹਣਾ ਮੁਕਾਣਾ ਪੈ ਲੈਂਦੇ ਖਤ ਮੁਕੰਮਲ ਕਰ ਬੈਠੇ ਬੀਬੀ ਆਦੀ ਇਹ ਖਤ ਮੁਕੰਮਲ ਹੈ ਹੁਸੈਨ ਅਤੇ ਪੜ੍ਹ ਜਿਹੜੇ ਸੱਯਦ ਕੋਈ ਬੈਠੇ ਉਹਨੇ ਹਲੇ ਖਤ ਪੜ੍ਹਸ ਮੈਂ ਪਰਸੋਂ ਲਿਖਸ ਆਲੀ ਆ ਬਿਨਤੇ ਅਲੀ ਅਸੀਰਾ ਸ਼ਾਮ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ ਮੈਂ ਸਦਕੇ ਸੀ ਆਲੀ ਬਿਨਤੇ ਅਲੀ ਅਸੀਰਾ ਸ਼ਾਮ ਖੇਮਾ ਤੋਂ ਬਹਿ ਰਹੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਬੰਦਾ ਖੜ੍ਹੇ ਦਰਾਜ਼ ਕੱਦ ਰੰਗ ਦਾ ਕਾਲਾ ਹੋਂਟ ਮੋਟੇ ਜ਼ਾਤ ਦਾ ਹਬਸੀ ਪੇਸ਼ਾ ਗੁਲਾਮੀ ਮੁਕੱਦਰ ਦਾ ਸਿਕੰਦਰ ਫਰਮੈਨ ਜਾਉਨ ਜੀ ਬਾਦਸ਼ਾਹ ਖੱਤ ਹੀ ਹਿੰਨ ਬਸਰੇ ਵਨ ਸ਼ਹੀਦ ਕੁੜੇ ਆ
ادب دا سر جھکا کے تے انکار دی گنجائش نہیں، تو کائنات دا امام ہے، تواڈے سامنے انکار کفر ہے۔ ویندا ہاں ہی گزارش ہے سیدا تے جھجک نہیں، کھول کے گلاں کر۔ ادے مولا اکبر دے قاتل تواڈے در تے آ گئے، میں کو بصرے بھیجے نے، بصرا سفر لمبا ہے میں جاندا، مٹی چ رلنا اکبر دا خون، میں حبشیاں میرا کالا خون ہے، تو ہی خون اکبر دے خون چ میرا خون نہیں ملیں دا، جن آدھے میں ویندا جڑے سن دے بیٹھے ہو ود کے پیشانی چمکیا دھن، تو میں کو اکبر تو پیا رہا ہے۔ بسم اللہ۔ باقی جڑی گل کیتی آئی نا، کالا خون تیرے خون کو انج رنگ لے سا، قیامت تائیں تذکرے تیرے خون دیتی سا۔ بھائی جان جتنے شہداء کربلا ہیں 13 یا 14 محرم کو دفن ہیں، جناب جون 23 محرم کو دفن تھے۔ یہ بزرگ بیٹھے نے نا کو سنو، بزرگ ذاکر پڑھتے ہیں نا سنو، اسی امبر کستوری دے تاجر بیڑیاں بن کے جنگلی چاہتے ہیں بھائی سارے کوئی بڑا تاجر ہے جن کی خوشبو سارے تو اچھی ہے، جائے لے آندے آئے جناب جون دے خون دی خوشبو ہوتی ہے، پاور دا نام ہی حسین۔ چپ کر گئے وے، ایڈا خوش نصیب ہے جن دے گھوڑے دی لگام غازی نپی، علی اکبر امیر قاسم سوار کیتا، حسین دعا کیتی گھوڑے دیاں واگا چاہیے، 18ویں قدم تے ہو سی اندی سین خیال پہ توڑ دین، بسرا لمبا سفر ہے میں بھیجیں دے پہن، اللہ جانے راز کے حسین حقل ماری ہے، جون رک جون لگی ہے، سیدہ دے پیشوی دی آزانہ مل گئی ہیں، شام دی آزانہ ہی لے بسرے حسین، تیرے سین خیالات سفر پہ کر دین، بسرا لمبا سفر ہے، سیدہ دے میلو ریک میں حسین، شام دی آزانہ ہی لے تو بسرے حسین۔ پہلی گل ہے میں کو مکمل یقین ہے سعید آسی، اگر ان کی تیاری بھینی کوئی تاخیر کریں تو جلدی بلیں، تیں جنت سعید تو پہلے بننا ہے، گھوڑا بھڑے داندے روندا آندے کہلے رکیندے آسمان دے پاسے منہ کر کے دے، میں اللہ رسول دے پتر تے زندگی اچ کرائیں کہیں کو کچھ نہیں آکھا، اللہ جانے لوگ غریب دے دشمن کیوں بڑھ گئے۔ شام دی اذانہ پہیاں مل دیا ہیں، بسرے دے بہر پہنچے شمدان جگ دے رٹھے نے، شہر دی رونق لوگوں کو خوش بستا رٹھا، گھوڑا روک کے رج رنے جاؤں، رو رو کیا دکھڑے سعید تو ہی چنگا پیا وسدیں، اندیاں ہی بھینی نالیں، تے کو خط نہ دے وہا جو بی بی نال نہ ہو دیتا، تارے بچڑے جی بزرگ دا سلام کیتا، سلام کا سلام، میں سعید کو ملنا یاد ہے، سعید کافی ہیں، کیڑا سعید، سعید ابن عبداللہ بصری، یاد ہے جہاں دی شادی ہون تھا، یہ جونا دے جی آدے سامنے والا رستہ ہی پہلی گلی تریجا دروازے، این گھوڑا والا ہے بزرگ آدے زین چھوڑ دے، آدے وجہ کے آدے او سامنے بورڈ پڑھ، پہلے جون پڑھے تو لکھو یا کوئی ہسواری گلی تو سواری تو نہیں گزر سکتا، من جانب سعید ابن عبداللہ، آدے بزرگ کی وجہ کے ہے، آدے تک تعارف نہیں، آدے تو کرا دے علی کو جاننا، جانا دے جانا ادے ہوں دا پتر ہے جنہا نا غازی عباس ہے، تو جان دے جانا دے جانا ادے ہوں دا شکر دے ہر وہ سرب دا بہن وڈا غیرت مندے، کوئی ہسواری دی گلی تو سواری دے نہیں گزر دا، مطا تو بننے تے تے کو جھنک لے وے، ادے تم رہا چھوڑ میں جانا سعید جانا،
ਪਹਿਲੀ ਗਲੀ ਤੀਜਾ ਦਰਵਾਜ਼ਾ ਬਾਬਾ ਬੈਠਾ ਸੀ ਨੀਚੇ ਦਸਤਕ ਕੀਤੀ ਇਸ ਸਈਦ ਬਹਿਰ ਹੈ ਸ਼ਰੀਫ ਹੈ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸਲਾਮ ਆਖਸ ਅਲੈਕਮ ਸਲਾਮ ਆਪਦੇ ਖੁਦਾ ਜੀ ਉਹ ਸਾਹਮਣੇ ਵਾਲਾ ਬੋਰ ਤੈਂ ਪੜ੍ਹੇ ਜਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਪੜ੍ਹੇ ਵੱਧ ਪੁੱਛਸ ਪੜ੍ਹਾਈ ਅਦੇ ਪੜ੍ਹੇ ਅਦੇ ਕੋਈ ਹਸਵਾਰ ਮੇਰੀ ਗਲੀ ਤੂੰ ਸਵਾਰੀ ਤਾਂ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰਦਾ ਤੂੰ ਮੇਰੇ ਘਰ ਦੇ ਦਰ ਤੇ ਘੋੜੇ ਦੀ ਜ਼ੀਨ ਹੀ ਚਾਹੀਂ ਦੀ ਕੋਈ ਖਾਸ ਵਜ੍ਹਾ ਹੈ ਅਦੇ ਸਹੀ ਫਿਰਾ ਤੇਰੇ ਕਾਨੂੰਨ ਦਾ ਲੱਖ ਵਾਰੀ ਇਹਤਰਾਮ ਕਰ ਹਾ ਮੇਰੇ ਕੋਲ ਵਕਤ ਬਹੁ ਥੋੜੇ ਬਸ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਮਜਲਿਸ ਹੋ ਸਲਾਮ ਅਲੈਕਮ ਸਲਾਮ ਫੌਰਨ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਕੀਤਾ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਮੈਨੂੰ ਦੇਖ ਸੋ ਭਾਈ ਜਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਮੈਂ ਕਾਸੇ ਦਾ ਭਾਈ ਜਾਨ ਫੌਰਨ ਤੀਸਰਾ ਸਵਾਲ ਕੀਤਾ ਕਹਿੰਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦਾ ਜਿਹੜੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਸਈਦ ਹੱਥ ਬਣ ਕੇ ਤੇ ਮੈਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗਦਾ ਤੂੰ ਹੁਸੈਨ ਦਾ ਕਾਸੇ ਦਾ ਮੈਂ ਆਪਣੇ ਅਲਫਾਜ਼ ਵਾਪਸ ਗਿੰਦਾ ਤੇਰੇ ਕੋਲ ਮੇਰਾ ਪਰਦਾ ਹੀ ਨਹੀਂ ਫੌਰਨ ਭਾਈ ਚੌਥਾ ਸਵਾਲ ਕੀਤਾ ਕੱਢਾਂ ਟੁਰਾਂ ਮਦੀਨੇ ਤੋਂ ਜਾਉਣਾ ਤੇ ਮੈਂ ਤੇ ਕੋ ਆਖਾਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਕਾਸੇ ਦਾ ਅਦੇ ਹੁਸੈਨ ਮਦੀਨੇ ਨਹੀਂ ਰਹਿੰਦੇ ਜਾਉਣਾ ਤੇ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਮਦੀਨੇ ਨਹੀਂ ਰਹਿੰਦੇ ਆਦੇ ਯਾਰ ਰੁਆ ਨਹੀਂ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਭੈਣ ਭਰਾ ਕਰ ਭਰਾ ਕਰਬਲਾ ਭੈਣ ਭਰਾ ਕਰਬਲਾ ਅਦੇ ਯਾਰ ਸੀਨ ਛੋੜਾ ਬਹਿ ਤੇਰੇ ਹੋਂਟਾਂ ਦੀ ਸੁਰਖੀ ਦੱਸਦੀ ਹੈ ਤੂੰ ਪਿਆਸ ਹੈ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾਵਾਂ ਵਤ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਹਾਲ ਨਹੀਂ ਹੋਇਆ ਤੇ ਤੂੰ ਸੱਚੇ ਤੈਂ ਕਰਬਲਾ ਦੇ ਦੱਸੇ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਮੈਂ ਤਦਾਂ ਪੀਸਾਂ ਜਦਾਂ ਅਲੀ ਅਕਬਰ ਪੀਸ ਮੈਂ ਤਦਾਂ ਪੀਸਾਂ ਜਦਾਂ ਪਾਕ ਪਰਦਾਦਾਰ ਪੀਸੇ ਪਾਣੀ ਮੈਂ ਨਾ ਪੀਂਦਾ ਤੂੰ ਹੱਥ ਵਧਾ ਸਈਦ ਹੱਥ ਵਧਾਏ ਜਾਉਣ ਖੱਤ ਵਧਾਏ ਅਦੇ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਨਾਮ ਹੀ ਹਵੇਲੀ ਗਿਣ ਵਨ ਖੋਲ ਪੜੋ ਸਾਹਮਣੇ ਰਸਤੇ ਤੇ ਮੈਂ ਖੜਾ ਆਸੇ ਤਾਂ ਰਲ ਕੇ ਵੇ ਸੁਣ ਵਰਨਾ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਵੈਣ ਤੇਰੇ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਮੈਂ ਤੂੰ ਖੜਾ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਕੰਬਦੇ ਹੋਏ ਹੱਥ ਵਧਣ ਅੰਦਰ ਯਾਰ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕੀ ਉਹਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਾਂਦਾ ਮੇਰਾ ਹਾਂ ਲਾਉਂਦਾ ਵੈਂਦੇ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪੀਂਦਾ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਖੱਤ ਖੋਲ ਕੇ ਮੈਂ ਕੋਈ ਥਾਈ ਪੜ੍ਹਾਂ ਦੇ ਚਾਹੁੰਦਾ ਦੇ ਬੇਸ਼ੱਕ ਪੜ੍ਹ ਲਿਖ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ ਆਦੇ ਹੁਕਮ ਕਰ ਆਦੇ ਖੱਤ ਮੈਂ ਕੁੜੀ ਤੇ ਮੁਰਸ਼ਿਦ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਖੱਤ ਲੈ ਕੇ ਖੇਮੇ ਲੱਗ ਗਏ ਤੇਰੇ ਉਸਤਾਦ ਮੇਰਾ ਹੱਥ ਲੱਪੇ ਜ਼ਿੰਦਗੀ ਇੱਕ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਮੈਂ ਖਾਲਸੀ ਕਹਿਣ ਰੋਂਦਾ ਇੱਥੇ ਚੌਥੇ ਜਿਵੇਂ ਨਾਲ ਬਣ ਬੈਠੇ ਮੇਰੇ ਗੱਲ ਵਿੱਚ ਮਾਈ ਪਾ ਕੇ ਆਈ ਜਾਣ ਸ਼ਗਿਰਦ ਕੋ ਕੇ ਉਸਤਾਦ ਪਿਆ ਗਈਆਂ ਵੇ ਨਾ ਵੇ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਬਾਜ਼ਾਰ ਖੱਤ ਖੋਲੇ ਨਹੀਂ ਬਸ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੇ ਆਸੂ ਆ ਗਏ ਬਾਜ਼ਾਰ ਖੱਤ ਬਾਬਾ ਖੱਤ ਹਾਂ ਨਾਲ ਟੁਰਦਾ ਦੇ ਘਰ ਤੋਂ ਮਦੀਨਾ ਨਹੀਂ ਕਰਬਲਾ ਕਾਨੂੰਨ ਦਾ ਇਹਤਰਾਮ ਕਰਾਂ ਵਕਤ ਥੋੜ੍ਹੇ ਆਵੇ ਸੰਦਰਲ ਕੇ ਵੇ ਸੁਵਰਨਾ ਬੀਵੀਆਂ ਦੇ ਵਹਿਣ ਖੜਨ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਪਾਣੀ ਕਦਮ ਪੀਸਾ ਜਦਾ ਅਲੀ ਅਕਬਰ ਪੀਸੀ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਖੱਤ ਨਾ ਖੋਲੇ ਦਰਵਾਜ਼ਾ ਬੂਰ ਕੀਤਾ ਮਾਵਾਂ ਬੈਠੀਆਂ ਰੋਸ਼ਨੀ ਸਹੀ ਦੁਆ ਕਰੇ ਸੰਪਰ ਦੇ ਜਿਹੜੀ ਮਾਂ ਦਾ ਇੱਕ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਨਾ ਉਹਦੀ ਦੀਦ ਪੁੱਤਰ ਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਆਉਂਦੀ ਪੁੱਤਰ ਅੰਦਰ ਕਦਮ ਰੱਖੇ ਚਿਹਰਾ ਲੱਥੋ ਹੋਏ ਮਾਂ ਉਬਾਲੇ ਕਦਮ ਚਾਹੇ ਸਾਹਮਣੇ ਆਈ ਸਹੀ
چپ کھڑے صحیح چپ کھڑے آدھی تیرے نال دل سرائے کی سمجھ آتی مکان ہو ویسے اما حکم کر گاؤں نہ ادارتے اما قاصد ما دیے کہندا اما بادشاہ حسین دا ما دیے گٹھ بج گئی اس دعا منگ شالا خط خیر دا ہو اما جائے دا خط میرے ہتھاں تے آئے میرا دل کر دے میں ماتم کرا اما میرا ہاں لہ گئی اما کرسی دے بائے میں خط کھولیندا میں پڑھدا تو سن تسا بڑا رونے بیٹھے اما میں خط کھولیندا تسا کرسی تے بہو میں خط پڑھدا تسا سن میں لکھ دفعہ صدقے سے بڑی سونی مجلس تسا سن دے بیٹھے آدی انا میرا لال تھوڑی دیر خط کھولے میں چڑیا بیڑا سڑی جڑے روند پیو سی دی ماں حویلی اج بھجدی ودیا دیا جلدی متا اکبر دی شادی دا خط ہوئے جلدی مت کا سندھ سیرا نکلا جڑے جوان ہو سہی دیا بہنی آئی ہیں نہ خط کھولا آدھی ہے نہ میرا لال کوئی عام خط ہے پہلے وضو کر پورا لے آلے اللہ گواہ سعید وضو کیتے سامنے آبے کہے لفافہ کھولے اس پہلی ستر سے نگاہ پہی امامے دے پیٹ کھول کے گالی چاہ گئے سعید بھائی مار کے رونے شروع کی سعید اٹھاوی رجب دا وطن چھڑایا نے پن شابان دا مکی آیا آج جی لاج دے بجے حرام تڑوائے نے نو دا کوفے مسلم گچھا دے دو محرم دا کربلا گھن آئے میں زمین ملک دیے جاگیر دا بینا میلی اکبر دنا کرائے زمین ملک کے دریا دی کندی تے میں خیمے لائے چینی دی دی کے رائی میرے خیمے پٹائے نے سات دی شاہ منہ
ਸਮਖਿਆ ਦੀ ਕਿਉਂ ਖੜਾ ਕਿਆ ਕਰਾਂ ਤਿਆਰੀ ਕਰ ਤੇ ਵਨ ਕਰ ਬਲਾ ਅੰਮਾ ਵਹਿੰਦਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਔਲਾਕਤ ਕਰਾਇਆ ਇਜਾਜ਼ਤ ਲਵਣ ਅੱਜ ਆ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਬਚੜਾ ਇਜਾਜ਼ਤ ਮੈਂ ਝਿਲਨੇ ਵੋ ਜਿਹੜੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਅੱਗੂ ਮਾਏ ਪਿੱਛੇ ਸਹੀ ਦੇ ਪਿੱਛੇ ਤਰਾਏ ਬੇੜੀਏ ਨਹਾਏ ਹੁਸਾਏ ਸ਼ਹੀਦ ਨੂੰ ਰੋਂਦਾ ਰਿਠਾ ਪਲੰਗ ਛੋੜਿਆ ਭਾਈ ਮਿੱਟੀ ਤੇ ਆਈ ਸ਼ਹੀਦ ਕਿਉਂ ਹੋਇਆ ਸ਼ਾਦੀ ਤੇ ਖਰਚ ਹੋਇਆ ਪਿਓ ਤੇ ਫਿਰਾਵਾਂ ਤੂੰ ਗਿਣਦੇ ਸ ਉਹਨਾਂ ਨਾ ਦਿੱਤਾ ਮੈਂ ਬੇਵਾਰੇ ਸੁਣਾ ਘੋੜਾ ਮੰਗਾ ਮੈਂ ਕੁਨਾਲ ਬਲਾ ਸਰ ਝੁਕਾਏ ਅਸ ਤੂੰ ਹਾਕੇ ਮੈਂ ਮਹਿਕੂਮਾ ਤੂੰ ਸਰਦਾਰ ਏ ਮੈਂ ਕਨੀਜ਼ਾ ਮਦੇਬਾਨਾ ਗੁਜ਼ਾਰੇ ਸ਼ੇਲ ਤਮਾਉ ਸ਼ੇਲ ਤਜਾਏ ਸਹੀ ਦਾ ਦੇ ਮੰਗ ਆਦੀ ਅਮਾਮ ਮੈਂ ਕੁੜੇ ਰਹਵਾਰ ਮੈਂ ਕੁੜੇ ਤਲਵਾਰ ਮੈਂ ਕੁੜੇ ਕਿਨਵੇਂ ਨੀ ਕਰ ਬਲਾ ਸਹੀ ਦਾ ਦੇ ਇਜਾਜ਼ਤ ਖਿੰਨਣਾ ਆ ਆਦੀ ਨਾਲ ਜੁਲਸਾਂ ਸਹੀਦਾ ਦੇ ਪੰਦੋ ਖੇ ਆਦੀ ਰੂਹਾਂ ਨਹੀਂ ਸੁਣਦੀ ਪਈਆਂ ਨਹੀਂ ਪੜਦਾ ਪੀਆਂ ਵੇ ਬੀਬੀ ਨਾਲ ਤੂੰ ਹੁਸੈਨ ਤਿਆਰੀ ਕੀਤੀ ਇਸ ਘੋੜਾ ਮੰਗਾਇਆ ਜ਼ੀਨ ਠਾਈਐਸ ਜ਼ੀਨ ਚ ਬੈਠਾ ਬਨਰੀ ਨਾਲ ਬਲਾਈਐਸ ਮਾਂ ਤੇ ਭੈਣੀ ਦਾ ਸਲਾਮ ਕਰਕੇ ਸਫ਼ਰ ਜਾਰੀ ਇਹ ਨਾਲ ਸ਼ਹਿਰੇ ਇੱਥਾਂ ਹੀ ਕੋਈ ਪੁੱਤਰ ਪਿਆ ਵੈਂਦਾ ਹੋਵੇ ਮਾਂ ਇਮਾਮ ਰਾਮਿਨ ਬਲਸੀ ਅਲਮ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਸਦਕਾ ਦੇਸੀ ਕੁਰਾਨ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਮਸਜਿਦ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਬਾਰਗਾਹ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਮੂੰਹ ਚੁੰਮ ਕੇ ਅਸੀਂ ਸ਼ਾਲਾ ਖੈਰ ਨਾਲ ਵੱਲੇ ਕਰਬਲਾ ਵਾਲੀ ਅੰਮਾਵਾਂ ਦਾ ਹੌਸਲਾ ਦੇਖ ਸਈਦਾ ਦੇ ਅੰਮਾ ਇਜਾਜ਼ਤ ਆਦੀ ਖਾਲੀ ਤੂੰ ਪੈਦਲ ਨਾ ਹੋਵੇ ਸਵਾਲ ਕਰੋ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਟੁਰੇ ਬਈ ਡਿਡਾ ਮੁਹਰਮ ਦੀ ਰਾਤ ਦਾ ਪਹਿਲਾ ਪਹਾੜ ਇੰਦ ਲੱਕੜੇ ਮੇਰੇ ਦੇਖੇ ਸਈਦ ਘੋੜੇ ਦੀਆਂ ਵਾਗਾਂ ਚਾਹੀਏ ਮੈਂ ਅਦਾਨਾ ਨਾ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਆਈ ਹੁਸੈਨ ਦੀ ਮਦਦ ਕੋ ਵੀ ਆਉਂਦ ਸਈ ਅਜ਼ਾਦਾ ਇਸੇ ਟਾਈਮ ਬਦ ਨਸੀਬ ਲੋਕ ਹੁਸੈਨ ਕੋ ਛੋੜ ਕੇ ਪੈ ਟੁਰਦੇ ਤੇ ਗਰੀਬ ਦੇਖਦਾ ਬੈਠ ਜਿਹੜੇ ਮਾਰਫਤ ਵਾਲੇ ਲੋਕ ਬੈਠੇ ਉਹ ਲੋਕ ਟੁਰਦੇ ਰਹਿਣ ਸਹੀ ਸਫਰਾਂ ਚ ਰਾਤ ਗੁਜ਼ਰਦੀ ਰਹੀ ਸਹੀ ਸਫਰਾਂ ਚ ਰਾਤ ਢਲ ਪਈ ਬੈੜੀ ਸਹੀ ਸਫਰਾਂ ਸਿਰਫ ਢਲੀ ਨਹੀਂ ਥੋੜੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਦਮ ਪਈ ਮੈਂ ਆਖੇ ਦਮ ਪਈ ਤੂੰ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਉਹ ਰਾਤ ਮਾਤ ਪਾਕ ਲੋ
سلام صحیح سفر حسین دے یوسف تو بعد سونے علی اکبر زندگی دی آخری اذان آکھی بھائی جی نیٹ وقت چلاویں پہلے مجلس سن زندگی دا کوئی پتہ نہیں علی اکبر اذان آکھی صحیح سفر جماعت کھڑی ہو گئی صحیح سفر حسین نماز پڑھائی سعید سفر پہلا پہلا تیر حسین دے خیمے حسین دی نماز عمر ابن سعد مارے بھائی جی سعید سفر جنگ شروع ہو گئی جڑے روندے پائے حسین دے انصار کس گئے یار کس گئے سعید سفر جڑے سید بیٹھے ہو ہاشمیاں چ پہلا پہلا شہید علی اکبر یتیم دے ٹکڑے ٹننے سعید سفر آن لہ گئے محمد لہ گئے سعید سفر پیسی ڈھل گئی بازو قلم ہو گئے مان مک گئے علم ڈھل گیا واہ جابت وین شروع ہو گئے اینا زاکریاں تے رنہ کار سعید سفر کرو سوال جڑے جوان بچے بیٹھے ہو سیدہ دا کہیں لے آئے اللہ گواہے دوپار ڈھل گئے ہیں اذانہ مل گئی ہیں پیسی دیاں سعید گھوڑے دا پہلا قدم کربلا دی دھرتی تے آئے اللہ گواہے سعید دے نہ بدلے نہ بارشے میری کڈ وینی دوسری ایک جملہ ہور سنو انو سعید گھوڑا انو علی دی دھی تلیاں ٹیک کے اٹھی اما اما فضا جی درد وان میرا بھرا تے بھر جائی آ گئے ہائے انو سعید گھوڑا فضا بہرائی اللہ بس جند ہوئے مکونے حوصلے نال سن سیدی بنری خیمے چاہیے بہیات جیڑے دا غریب بندہ ہوئے جیڑے دا اندے کول گرمی دے موسم وچ مہمان آوے میں کو اللہ دے ناں تے دساں سب تو پہلے کیڑی شے پچھی ویندی بول میرے نال کم از کم پانی گل تھک پہ ہو
قدم چومنے سلام حسین سر جائے سید مولا شادی کیتی آئی مولا غریب آدھے بنری گھلنا ہے مولا سید آدھے اتن کر گھوڑا واپس والا خیمے دے دارت مان بنری نال بدھا وطن چوروان میں شیر بزرگ بیٹھی ہو چٹیاں لاڑیاں والے میرے لوگ تے حملے کیتے شہید نہیں ہویا شہید تا بجائے ذرا بھی نہیں لگدی بابا واپس والے ڈوئیں قدماں چلا کیا دے مولا میرے حصے شہادت کوئی نہیں کیوں سعید میں وینا دو چار شامی مرے نا مینوں ذرا بھی نہیں لگدی جڑے میرے ڈے پے غریب دے سعید ہن من شہید ہو سے میرے ڈے ایک بچہ زندگی دا کوئی پتہ نہیں سعید ہن من شہید ہو سے جڑے میرے ڈے پے نو سعید چڑھائے